سنڌي لوڪ گيت هو جمالو متعلق مختلف روايتون، هو جمالو سنڌ جو مشهور ۽ دلچسپ لوڪ گيت آهي، جيڪو شادين، جشن يا خوشيء جي موقعن تي سنڌ ۾ ڳاتو ويندو آهي، جنهن جي ڳائڻ وقت ناچ ٿيندو آهي، جنهن کي جمالو ناچ چوندا آهن. لفظ جمالو لاء اديبن جي مختلف راين مطابق خيال آهي ته اهو ڪنهن شخص جو نالو هو، جيڪو ڪنهن سبب گهر کان ٻاهر ويل هو ۽ جڏهن واپس آيو ته سندس اچڻ تي خوشيء ۾ گيت ڳايا ويا. جمالو گيت مان معلوم ٿئي ٿو ته هو پهلوان ۽ قداور هو. جيئن جنهن جا پير پنج سير، هو جمالو. سنڌ جي لوڪ گيتن ۾ هو جمالو کي وڏي اهميت حاصل آهي. هيء گيت سنڌ جي قومي ۽ ثقافتي اهڃاڻ جي حيثيت رکي ٿو ۽ هن گيت جي ڌن تي قومي رقص ڪيو ويندو آهي. هيء گيت سنڌي ماڻهن جي نفسيات سان جڙيل آهي. جمالي ۾ ڪيترن ئي شاعرن وقت بوقت نيون ڳالهيون به شامل پئي ڪيون آهن. هو منهنجو جمالو جتن سان، هو جمالو، هو جنهن جا پير پنج سير لا، هو جمالو، هو جنهن کي سوني منڊي چيچ ۾، هو جمالو، هو جيڪو لڙي آيو لاڙ مان، هو جمالو، جنهن جون اکيون رب رکيون الا، هو جمالو، جنهن جا وار گهنڊيدار الا، هو جمالو، جنهن جا هٿ ميندي رتيڙا، هو جمالو. هڪ روايت مطابق جمالي جو واقعو ميرن جي دور جو آهي. پروفيسر حاجي محمد اسماعيل آغا مطابق گول پيڙو ٺاهي وچ ۾ سازيندا بيهاري گروپ جي صورت ۾ اهو رقص ڪيو ويندو آهي، جيڪو هر ڪنهن جي وس کان ٻاهر آهي. مگر ڳوٺاڻن جي ستيء ۾ اهو رقص پيل هوندو آهي، تنهن ڪري ڳوٺاڻن جي رڳ رڳ ۾ رچيل آهي، جن ڏاڏن پڙڏاڏن کان پئي ان تي مشق ڪئي آهي. جيئن ئي هو جمالو جي تال وڄت ۾ آئي، ان جي صدا ڪن تي پئي ته ڳوٺاڻا پاڻ مرادو ٿڙڪڻ شروع ٿيو وڃن ۽ رقص جاري ٿيو وڃي. چئي سگهجي ٿو ته هو جمالو سنڌي عوام جي مزاج ۽ فطرت سان هم آهنگ رقص آهي. جمالو سنڌ جو منفرد ڏاڍو سهڻو، ڏاڍو خوبصورت ۽ دل کي لڀائيندڙ گيت آ. ان جمالي بابت مختلف قسمن جا جيڪي رايا آهن اهي رائيٽرن به ڏنا آهن ۽ مختلف ڏند ڪٿائون به آهن ۽ ان سان گڏو گڏ اسان جا جيڪي سنڌ جا بهترين اديب آهن انهن به جيڪو آهي سو ان جمالي جي متعلق ڪتابن ۾ اسان کي ڏاڍي سٺي ڄاڻ ۽ سٺي معلومات ڏني آهي هاڻي جيتري قدر جمالي جو تعلق آهي ته آئون جيڪو ڄاڻان ٿو ۽ تاريخي ڪتابن ۾ جيڪي شيون لکيل آهن انهن ۾ پهرين پهرين شيء ته جمالي بابت جيڪا جنهن جو جنهن جي تصديق ڊاڪٽر نبي بخش خان بلوچ جي ڪتاب مان به ٿئي ٿي ۽ ان سان گڏو گڏ ڊاڪٽر ميمڻ عبدالمجيد سنڌي به تاريخ سنڌ ان جو ڪتاب آهي تاريخ جو ڪتاب آهي ان به جيڪو آهي سو اهو حوالو ڏنو آهي ۽ جت جيڪي اٺ چاريندي توهان کي نظر اچن ٿا يا اٺن جي جيڪو آهي سو پالنا ڪندي نظر اچن ٿا اهي جت عربستان وارن کان جيڪو آهي سو اهو ڪلچر جيڪو آهي سو هتي کڻي آيا ۽ هتي اچي انهن انٽروڊيوس ڪيو ته ان جت قبيلي ۾ هڪڙو شخص هو ان جو نالو هو جمالو ان دور ۾ جڏهن اهو عربن جو دور هو ته ان ۾ ڪي آمدرفت جا به ذريعا ڪانه ها ڪا ڪميونيشن جا ذريعا به ڪونه ها پوء ان دور ۾ ائين هوندو هو ته جيستائين ماڻهو ماڻهوء سان ملي نه تيستائين خبر نه پوندي هئي ته ڪير ڪاڏي ويو ۽ جيڪو آهي سو ڪٿان آيو ۽ ڪٿي ويو. سو ان زماني ۾ قافلا ايندا ويندا ها. پوء ائين قافلن سان ماڻهو جيڪو آهي سو ايندا ۽ ويندا هيا. سو اهو جمالو شخص به جيڪو هو اهو ڏاڍو محنتي هو. اهو سڀ جي ڪم ايندڙ ماڻهو هو، معنيٰ ائين سمجهو ته انسان دوست ماڻهو هو. جمالو به هڪڙي ڏينهن اوچتو ئي اوچتو جيڪو آهي اهو چون ٿا ته ڪنهن قافلي سان جيڪو آهي سو ڪنهن طرف هليو ويو ۽ جڏهن هليو ويو ته هن جا مالڪ يقينن جيڪي خاندان وارا هئا اهي ڏاڍا پريشان ٿيا، انهن کي ڳوليائون مٽن ۾ مائٽن ۾ اوسي ۾ پاسي ۾ ڳوٺن ۾ شهرن ۾ پر جمالي جو ڪٿان به جيڪو آهي سو ڏس پتو نه پيو، هي قافلي سان نڪري هليو ويو. پر ان وچ ۾ ڪجهه وقت تائين ڳولا ڪندي ڪندي مالڪن کي ڪا خبر جڏهن نه پئي ته هو معنيٰ موهه سهائي ۽ ويهي رهيا. چون ٿا ته تقريباً ڏهاڪو سال کن جمالو جيڪو آهي ائين مختلف قافلن سان مختلف ملڪن ۾ گهمندو رهيو ۽ اتي اهي قافلي وارا هن کان لاهي چاڙهيء جو سامان لاهي چاڙهيء جو جيڪو آهي سو ڪم وٺندا رهيا. آخرڪار. هڪڙي ڏينهن ائين ٿيو ته اهو جمالو شخص جيڪو آ اهو واپس جيڪو سنڌ ۾ اچي پنهنجي قبيلي وارن ڏي اوچتو ئي اچي پنهنجي ڳوٺ ۾ پهتو ۽ جڏهن جمالو آيو ته هنن اهو خوشيء جو گيت ڳايو ته منهنجو جمالو جتن سان هو جمالو ته ان جمالي جو جيڪو اهو گيت آهي ان جمالي جي اچڻ کان پوء جيڪو آ جڏهن واپس سنڌ ۾ موٽي آيو آهي ته اهو جمالي جو گيت اهو پوء جيڪو آ سو انهن منهنجو سکر واري پل تي ۽ موري واري پل ته پوء ٺهي آ گهڻو زمانو پوء ٺهيون آهن اهي هاڻي جا مصرع وڌل آهن باقي پراڻا جيڪي مصرع آهن اهي آهن ته منهنجو جمالو جتن سان جتن سان هاڻي اچي مليو آ معنيٰ پنهنجي قبيلي سان اچي مليو آ ۽ منهنجو اسان جو پٽڪو سورهن وال آ ۽ سورهن وال پٽڪو ان زماني ۾ جيڪو آ سو اهي پراڻا جيڪي مصرع آهن اهي اهي آهن. جنهن بعد ان گيت کي پذيرائي ملي. اهڙيء ريت ڊاڪٽر نبي بخش خان بلوچ موجب ته هيء گيت هميشه خوشيء جي موقعن تي ڳايو ويندو آهي. هن گيت جا مضمون جمالي جو جدا ٿيڻ، سندس وڇوڙي تي افسوس، جمالي جو موٽي اچڻ ۽ سندس گڻن جو تذڪرو آهي. جيئن ته جمالو لوڪ گيت آهي، جيڪو سکر واري پل تي واري مصرع بابت مولائي شيدائي ڪتاب تاريخ سکر ۾ لکي ٿو ته، سکر واري پل جو هن لوڪ گيت ۾ ذڪر سکر جي لينڊس ڊائون پل متعلق آهي. هن پل جي خاصيت هئي ته هن ۾ ڪو به ٺلهه ڪونه هو، جنهن ڪري هڪ لوڪ ڪهاڻيء جنم ورتو. ڪهاڻيء مطابق جڏهن هيء پل تيار ٿي ته ٺلهه نه هجڻ ڪري ريل جي ڊرائيورن ڊپ جي ڪري هن پل تي ريل هلائڻ کان انڪار ڪري ڇڏيو، جنهن ڪري انگريزن کي مشڪل پيش آئي ۽ انتظاميا ان کي حل ڪرڻ جو انوکو منصوبو جوڙيو. سکر جيل جي جمالو نالي موت جي سزا جي قيديء کي ٽرين هلائڻ سيکاري معاهدو ڪيو ته پل تان ريل کي پار ڪندو ته کيس معافي ڏني ويندي. اهڙيء طرح جمالو پل تان ريل کي پار ڪري ڏيکاريو ۽ ان جي زال مڙس جي ڪاميابي جي خوشيء ۾ هو جمالو نالي گيت ڳايو. اهڙيء طرح ان لوڪ گيت جي ابتدا ٿي. ان روايتي ڪهاڻيء جي اڃا ڪٿان ثابتي ڪا نه ٿي آهي. پر ڪجهه دوستن ته هڪ سوڍانيء جي تصوير کڻي ان کي جمالو به بڻائي ڇڏيو آ. هڪ ٻي روايت مطابق هو جمالو جي ابتدا جمال بلوچ جي واقعي سان ٿي هئي، جنهن جو تعلق اتر سنڌ سان هو. ان جي علائقي تي دشمن چڙهائي ڪري آيا هئا ۽ ان ڳوٺاڻن سان گڏجي دشمنن سان مقابلو ڪري ويڙهه کٽي هئي. جڏهن اهو واپس ڳوٺ موٽي آيو ته ان جي استقبال ۾ عورتون نڪري آيون ۽ هو جمالو منهنجو کٽي آيو خير سان ڳائڻ شروع ڪيو. سنڌ جو روايتي گيت هو جمالو کي صدين کان سنڌي ڳائيندا ۽ ان تي روايتي رقص ڪندا آهن. ليڪن انگلينڊ ۾ رهندڙ هڪ سنڌي عمر ميمڻ هڪ سئو 20 ملڪن جي ماڻهن کي هو جمالو تي رقص ڪرائي دنيا ۾ هو جمالو کي متعارف ڪرايو جيڪو ثقافتي طور هڪ وڏو ڪم آهي. هو جمالو شادين مرادين، خوشيء جي ڪنهن به موقعي ۽ هر محفل جو لازم جز سمجهيو ويندو آهي. ڪنهن به راڳ رنگ جي محفل جي آخر ۾ هو جمالو نه ڳائجي ته ڄڻ محفل اڻپوري ۽ بي چسي لڳندي آهي.